تے بنے اتے خاکی دا۔ ہتھ رکھ سینے تے اساں ڈھول جدا کیتا۔ ہتھ رکھ سینے تے اساں ڈھول جدا کیتا۔ تیݙا بھالا ہا توں نئیں آیا، تیݙی بھال بھلیندی رہ ڳئی ہاں۔ تیݙی تانگھ تنگھیندیں تانگھیں وچ او، ہر سوچ سچیندی رہ ڳئی ہاں۔ تیݙی خاطر کھٹ تے کھیس وچھائے، گھر بار سجیندی رہ ڳئی ہاں۔ میں ناصر بھٹی رات ساری وو، بس نیر وہیندی رہ ڳئی ہاں۔ کوئی وے ککراں نے پھل چایا۔ کوئی وے ککراں پھل چایا، اجڑدا اجڑ ڳیا، ڈھولا پچھݨ وی نئیں آیا۔ اجڑدا اجڑدا اجڑ ڳیا، ڈھولا پچھݨ وی نئیں آیا۔ اساں حرص دے مارے لوک ہاسے، ساݙے ہر ارمان کوں جلدی ہئی۔ اڄاں قیدی ہن ساہ پنجرے وچ وو، گھر آئے لقمان کوں جلدی ہئی۔ ککھ بھوئیں ہئی راشد میں کولوں، یا وت اسمان کوں جلدی ہئی۔ کجھ بھال ساݙی غستان کوں ہئی وو، کجھ روح مہمان کوں جلدی ہئی۔ رنگ سرخ تے نیلوں دے، رنگ سرخ تے نیلوں دے، توڑ نبھاویندے جیڑھے یار اصیلوں دے، توڑ نبھاویندے جیڑھے یار اصیلوں دے۔ اسپیشل چند روڈ ہے، ڈیجیٹل موبائل سینٹر، تونسہ روڈ، اڈا کریم والا۔ انہاں دی فرمائش تے ریکارڈ کیتے ویندے پئن۔ اڄ دے مہمان خصوصی طارق خان کھوسہ صاحب چوٹی والا۔